ݙو شعر دوستاں دے حضور کہ توں کے لڳدیں سڄݨ اداسی دا، توں کے لڳدیں سڄݨ اداسی دا، ساݙے دل اچ ہے وݨ اداسی دا۔ جیکوں بخشی وجود شارق دا، کیویں چیسی او ماݨ اداسی دا۔ جیکوں بخشی وجود شارق دا، کیویں چیسی او ماݨ اداسی دا۔ اور ݙو ٻئے شعر ہن کہ مونجھ تہاݙی کیرلے آوے کونی پتہ نال رکھینوں۔ مونجھ تہاݙی کیرلے آوے کونی پتہ نال رکھینوں۔ تہوں تاں اساں ہٹھے ویلے سگریٹ ڳوٹا نال رکھینوں۔ اور شعر ݙیکھݨے کہ اساں پاڳل جتھاں وینوں اپݨے چنتے گھر رکھ وینوں۔ اساں پاڳل جتھاں وینوں اپݨے چنتے گھر رکھ وینوں۔ اساں پاڳل جتھاں وینوں تیݙا چنتا نال رکھینوں۔ شکریہ دوستو۔ اور ݙو ٻئے شعر ہن کہ غم توں پھٹدا اے ہاں الاوے ہا۔ غم توں پھٹدا اے ہاں الاوے ہا۔ ہݨ تاں کندلی تے کاں الاوے ہا۔ روح کوں ݙاڈھا سکون ملدا ہا، نال ساݙے جݙاں الاوے ہا۔ اور شعر ݙیکھݨے کہ شکر کر جو اے ٻال پڑھ پئے ہن۔ شکر کر جو اے ٻال پڑھ پئے ہن، نہیں تاں وستی کتھاں الاوے ہا۔ شکر کر جو اے ٻال پڑھ پئے ہن، نہیں تاں وستی کتھاں الاوے ہا۔ اور اوندی کاپی جے نم لکیندا تاں، اوندی کاپی جے نم لکیندا تاں، ایویں پاڳل او نہ الاوے ہا۔ شکریہ۔ اوندی کاپی جے نم لکیندا تاں، ایویں پاڳل او نہ الاوے ہا۔ او وی دنیا دے نال ٹردا تاں، او وی ساݙے جیہاں الاوے ہا۔ بہت شکریہ دوستو۔